های افسوس به یوسف و بیزد ایناس بینشوی استرگ دلل من الحزن حزن دلی ذکر ده مصابات ده ذکر ده صابات ده مرات ده مصابات ده من البوکا ولی ده غم نسترگ نلندیگی ده جارا نلندیگی چوخ که دیریزی دیو جناب بکر رازی لن مسائل که ده حزن مانا بکا کردی فوق عظیم دادا کو ده خوابگان نا نفیعقوب علیه صلاة و سلام امتحان دا وسته دارنگی سوره کاف راوارا وی نو پاساب کاف بانده منگا امتحان دا وسته نو دا بار با سوره کاف که دا صاحب کاف قرآنی والیان دی آو چه ملک پرو خودلی ریجات کڑا دا باچا دربار که دا اللہ دا یوالی چغا کڑی وان نن سب خلق لچانا غاری دا اولیاء کرامنا آغی دا اللہ دا توحید چغا کڑی سوره کاف پینزل سایتو گو رئی قرآنی والیان آسوم رخ زانان دی دا باچا پا دربار که دا یو اللہ دا ودانیت چغا کئی آوی من والا پلونو پا ٹیم لگوالی وان سفر وینوان وربطنا على قلوبهم من پتای لگولی و پزرون دادی از قامو کلچ دا اللہ پا دربار کی ودرید للغبنا رب السماوات والارض پس پید اولیاء نغاری اولیاء سوئی لن ندو من دونیه الہا ایچر براو نبلو سوا دا اللہ نبل مددگار لقد قلنا ایزان شطوطا من با پدا وقتی زیتی خبر اوکو سریاسین دا آر اوی پینزی شایاتا دروشتا ما پارا چه صاحب یاسین قرآنی ولی ده آغا ده تکلیف ور ترسیدلی خلکو پا گٹو اشتلی ده او شهادت نصیب شوی دا اللہ پا وحدانیت دا تکلیفو ناغی ترسیدلی نکدی متصری پیدا زان نبی گٹی لری کڑی ویکنو حبیب النجار صاحب یاسین چه دا قرآنی ولی ده واقع دا شلم یا اشتب آیات شروع دا و جا امین اصل مدینه تی رجلی اصعا را لافا دا خان یا سڑی چرا منده والی دا دریو پیغمبران تاییدی وکا او دا آغا پا بیان کی اولس منازل دی انشاءاللہ زچی کلا ترجمه کن بے بخیم خو پا پینزی شایات کی وی اینی آمنت بی ربی کن فاسمعون دا گٹو باران پی شروع او دل ما ایمان داوڑے استاسو پر آب زما چغاو آوری مقیل ادخل الجنہ چغشو چغشو ونر جنت تزا تاو تا کرامت نمانی بے کرامت چونو بے و صاحبی حسین زان منا کڑے دا گٹو نا او شهید شو او آغاوی و جالنی من المکرمین زان لا دا کرامت والاو نا چی شهادت را تا نصیب کن دا تکلیفونا فنیکان و بندگان و رازی حاصل داده شل قرآن نور اللہ مرقدهو فرمائیلی چرا طول آیتونو حاصل داده چه رد دی پا کفار و بانده کدغا نیکان صاحبان آلی هاوی سنگ چستاس و خیل دی مدام صاحب بفی نرات لی فاولیاء و امتحانو نراغلی اصحابی کاف و صاحب یاسین و پیغمبرانو راغلی نفلو کانو آلیهان که چرده خدایان و کمات از عمون سنچ استاس و خیل دین نلمک تلو بی هازه الوقایا نفاغی بانده با دا مصیبتونا نوی راغلی دارنگی کلچ اللہ دنکانو بندگانو ذکر کئی نداوی داوازی حقی چی دهیشی پیدا کون کی ندی او نچالا نپار کولیشو نچاتا ضرر دا سور کاف راوالا وین سورت کاف 102 نمبر آیات اخیری رکو دا سور کاف انو پاکی اللہ رب العزت داوازی حقی چی دا زما بندگان دی او دا نپی او دا ضرر او اکدار ندی دا نپی او دا ضرر او اکدار صرف او صرفی او اللہ دی اپاسی باللزین کفرو اے خیال کیا و کسان چی کافران دی چی نیسی بندگان زمان سوا زمان اولیاء مددگاران ندو دی سا خیال دی ندا چی دی ندا بولا سن پار کیا ضرر لکا مفسرین وی حل نفات او ضررت نا دا خیال دی نکی دارنگی سرینہ لوگو رئی
شلم آیات او اشتم آیات صلصم پارا دمچای والا سورت ما آلتا موی چه دا زما بندگان دی او پلاس که دا دی خیر و شر نی دا خیر و شر مالکی و اللہ دی والذین یدعون اغچی دی بلی سوا دا اللہ نا لا یخلقون شیعا نشی پیدا کلیه شی وهم یخلقون او دی پکل پیدا شوی دی امواتون مل دی غیر و احیاء جن دی ندی ایچ زب دنکان و بندگان عبادت کئی مده اغیط اویلو او دا سدی و پاد شوی دی و جندی ندی و ما دا دنیا پا جندی ندی و ما یشورونا ایانا یباسونا او دا پتا مرتنی چی کلبا دا قبرونا نپاسو محاصل دنی درس دا دیو شرکون و رد مننو که یو پرونو دا شرک پی دعا پی تصرف پی عبادت او دا سلور و مشرکان و ردمو که ها دا غی که دا یو قسم چو مشرکی دا پا شرکی پیلیو دا غی ردمو که او مشرکان پا سلور قسم دی بل عباد صالحین بل کواکب بل ملائکه و بل جن دا غی آغا یو قسم هم ذکر که چه نیکان و بندگان خود جڑا پریاد صرفی و اللہ تکڑے اغا پا کارخانه دا علویت که متصریف و کارساز ندی باقی با بیوه و آخر دعوانان الحمدللہ رب العالمین سلام من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری وهل العقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم بسم الله الرحمن الرحيم قرآن عظيم الشان کی اتو اصول دی توحید رسالة صداقت آخرت جهاد انفاق تنظیم و عداد دادات اصولنا ولن اصل التوحید دامن شروع کرے ہو مدا خبر واضح شو چی توحید ستا ہوئی دادے پا مقابلہ کی شرک دے شرک ستا ہوئی دے شرک آوال دو قسمون اعتقادی و فعلی دے اعتقادی سلور قسمونا فی العلم فی تصرف فی دعا فی العبادہ دے شرک فعلی دو قسمونا تحریمات و تحلیلات تزان نکول و نظر لغیر اللہ داغی پا مقابلہ کی دو درسو اللہ چورت حرامی علی حرامی وگنی دا اللہ قنون چے کم نظری نداغی پابندی وکئی بیا منگلیو چه دا شرک پچاکی ناتا مشرک وی دا مشرکانو سرور اقسامو یاو بل عباد صالحین چه دا نیکانو بندگانو فوج شرک کئی اغا من فرم تفصیلی ویلیو دین قسم مشرکین بل کواکیب آدرین بل ملائک آدارنگی سرورم بل جن منم دین آدرین اور سلورم قسم ذکر کروں حضرت شیخ القرآن رحمہ اللہ فرمائلی دی چہر چھ مشرکین بالکواکب یعنی دستور و پواجہ چھ مشرکان شوئی ہوں مدعا کسان دی چاقیدہ دا تصرف لری پستور ہوکے آدیتا سابعین و علیشی قرآن کی و سابعون رازی اگر چل آغی اول اسمانی دی یو مانا دا سابعین دا دا چه کوکا پرسی دا نار دا سپوگمی دستور عبادت کئی آدین دا سابعین ویلشی دیوائی چه سطوری تاثر کون کی دی پر عالم کی دی دا هم عقیدہ لری چه سعادت انسان و شقاوت انسان دستور نمالومی گی وی دادا دا قسمت ستوره چی ده نخده و دادا دا قسمت ستوره بد ده لکنن سبا دا نجومیان هم دا عقیده دا و ده تغیلشی مشرکین بیل کواکی دا علی پان صفحه چپ جیس که دالی کلی دی آداد و یم قسم شرک ده چی پا انسانانو که دا پخوان را غلی
اولنے غر شرک چی بینسانانو کی راغلے ہو نداد نیکانو بندگانو پا تعظیم کی غلو آوا لیکن علیہ السلام زمانہ کی شروع من پر انویلی ہو دیم قسم چی دستور عبادت بے کہو آداب معصر فی العالم کرنل دین بین اکبختی و بدبختی معلوم اولا ندا قسم شرک تی ابراہیم علیہ السلام زمانہ کی راغلے ہو یہ درد دفارا سورہ انعام شپاگا ویم و اویم اواتا ویم آیاتون راوارا وی چی ابراہیم علیہ السلام دا دے رد کئی چی زہرہ دا عبادت حق دار ندے دارنگ اس قومی دا دے عبادت حق دار ندے دارنگ مر کڑے زلان دا و رفان دا دے خدا دے عبادت حق دار ندے سورة الانعام وما فارا چیتر ستتر اٹھتر فلما جن علیہ لیلو فآکا وکبا کلچ تیرشل فی ابراہیم علیہ السلاش پا نستور ولید وفسرین ویدا زہر استور نویل خاز عربی داو زمار عربی انینا بعض خلق پا قرآن نکوئی گی نمعاذ اللہ ابراہیم علیہ السلام ستوری تراب ویلو شرکی کڑو ما پختو مانا وکڑا زمان دے مانے طلب وکی دی حاز عربی دب زمان ربی اینینا مداری کوئی کل عرب پدیس پیمو کی استفام راولی غنی کی دب زمان ربی اینینا لکہ دید اسی مثال دے چی ضعیف انسان پلار روانی آتا تا سڑے وی چی دغا سڑے با دیم دادو کی دلاس با دیونی سی نتر داشا و ما دلاس با دیونی سی اغزان لوراولی گی ارونیس کلی دیو سر پی گرزی مدقرنگی دا رد که ابراہیم علیہ السلام چی دا زمار اب ندے لکا قیدینی غلط مانا کردے دا غوی چی ابراہیم علیہ السلام شرک کردے والی آزو بیللہ فلا ما فلا کلا چپرے و تداستورے قالا لاوہ بلا فیلین زمین نساتم دفرے و تن کسا نبیہ بلش پاشوا بازی ملیان وی دا دغار روت ندے ولی دا دغار قسم نکسی روی غلطا دا پیغمبران دور کوٹیوانی نموحیدینی فلا ما را القمر کلیچولی دست بومی دا بلش پاشوا باز غن خاتون کی یل داغ میرا بی نا کلچ سپوگوئی پری و تاک و الہدایت نوے کرما طرف زما نخام خاقینان شر بغیر دا قوم گمراہانونا نبلا راز رالا کلچ اولی دا نار خاتون کی یل داغ میرا بی دا خلی بلا دا آز اکبر لئی روکان شہده ننا کلچ نر پریوت یا قومی از ما قوما اینی بری اون زب ازار امیما تشرکون داغنا چی تاسی شرکاوی ما متوجه کڑے زان پلاغ اللہ تا چی پیدا کڑے اسمان نوز مکان حنیفا مائلی ام دباتی لنا اونین زد شرکاون کونا نور دا عبادت حق دار نویس وگمی ندا ستوری نگی ابراہیم علیہ السلام دا دے ردو کن فدیاتون حافظ ابن کسیر رحمہ اللہ تفسیر ابن کسیر جلدین صفحہ 151 کی لکلی دی چی وضینا فی آز المقام خطا اہم ابراہیم علیہ السلام فدیزی کی داغی اغا خطا بیان اکلا داغی زلال بیان کن فی عبادت الحیاء کے لئے فا عبادت تا غحیا کلنو شکلنو چاستوری سیارہ و دی متحیرہ دی او قمر اتارود زہرا شمس مریخ مشتری زحل داوستوری دی قمر اتارود زہرا شمس مریخ مشتری زحل او سخرنا والا پک دانوار دی او بیا دی نباس پا امیدہ بے زہرا دا دا زہرہ ستوری را دے مکا دا سپوگمئی را دے مکا آدن مر را دے مکا ناوالی ویلی چی زہرہ صلاحیت تا الہیت ملری دا مسخر دا انداز شوی دا پسیر معین دا این کگی گینا نکی طرف نگستا دا سپوستور درد دا حکم لاندی دے
داواکان ندے دا پارا دا زان تصرفن تلاخر ما قال اکد بیانی کرے محافظ ابن کثیر پدے آتنی لکلی چھ پدے کی ابراہیم علیہ التسلیم دا کاؤکا پرستو چھ سوک نرس پوگمئی آدستور عبادت کئی دا غیرہ دے وکاں دیام راوڑا وی سورت حامیم سجدہ سورت حامیم سجدہ دا آیات نمبر و درشم یو علیف لامیم سجدہ دے غیو اشتمی پارے دو اشتمی کے دے حامیم سجدہ حوامیم کے دے دا آئے کراوڑا وی چھ نور اسپوگمئی دا دا عبادت حق دار ندی اور دا عبادت حق دار دا صرف یو اللہ دے نہ درشم آیات سورت حامیم سجدان چھے دا عبادت حق دار دا صرف یو اللہ دے او پارا دا صلی رشتما او بیا با دا باندی سجدہ تلاواتم واجبشی دا درس نبی رستو کوئی زنانہم او نارینہم ومن آیاتی اللیلو والنہار بازے دنہو دا قدرت تالانا شپاور از دی و شمس والقمر نر اسپوگمئی سجدم کوئی نارتا مسپوگمئی تا سنچے کاؤکا فرس کئی سجدہ وکئی حغالاتا خلقہم چدے پیدا کری دی کہ وئی دیو اللہ لرا عبادت کون کی قدی تکبر کئی او دالا عبادت مکئی ناغا ملائک شف دربار درفستا کی دی مقرب ملائک دی تسبیح وی اللہ لرا بلیل دشپی ونہار او دورزی وهم لا يسامون او دین اس طریقی گی دے عبادت تا اللہ نا مصری جملہ دل داشو چلا تجد لشامس ولا للقمر نور تا سجدی مکوئی سپوگمئی تے مکوئی دا نورم دا اللہ مخلوق تے او دا سپوگمئی دا اللہ مخلوق دا نا اغا ذات تا سجدہ کوئی سر بسجود شئی خلقہم نا چا دا نور سپوگمئی ستوری پیدا کری دی درہی مایات تا دے دا فارا راوڑا وئی زمیگی سرہ سرہ نمل سلیر شو پینزی شاعت نلسم پارا سورة النمل نلسم پارا آیات سلیرش او کنزیش ملا چرگت دے اطلے دے آدھا سوا دا ملک حال راوڑے دے آدھا ملک سیاسی و مذہبی حال لیدلے چھ دا ملک سیاسی حال دا دے چھ خز حکمران دا آو مذہبی حال دا دے وجدتوها وقومها یسجدون لی شمس من دون اللہ وزین لهم الشیطان اعمالهم فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ فَهُمْ لَا يَهْتَدُونَ ما بے متبلقیس او دائی قوم چھ مرتا سجدے کئی سوا دا اللہ نا او دا کوکا فرستی شرکر تا شیطان خیستا کرے دے وَزَيَّنَا لَهُمُ الشَّيْطَانُ عَمَالَهُمْ خیستا کری دی تا شیطان عمل ند دی نارولی دی دسمی لارنا ندیه دات نبی موزی آبیا حدود ملا چرگت آغا ویچ دیو اللہ عبادت ولی نکی آغا دلیل اقلیم دسی پیش کئی چی دا آغا دشان مناسب دی دکا چی ملا چرگت پزمکا کی مخو کوئی کوری مکوری چیمجی منجی تیراو باسی نداوئی ولی سجدی نکی اللہ آغا ذات تا یخری جل خواب آن چیراو باسی پر شئینا پاسمانو نوزمکا کی دوار باران آدازمکی ناتی غنا ویعلم ما تخونا وما تعلنون او پہیگی پاغان چتا سے پڑکویا چتا سے کارا کوئی دوالی دیو اللہ عبادت نکی اللہ لا الہ الا ہو رب العرش العظیم حافظ ابن کثیر درین جل کی لکلی چملا چرگک ہو داعینا للخیرے دا خیر تا بلون کے ہو او دیو اللہ عبادت تا بلون کے ہو دیو اللہ سجدے ننوہی عن قتلی ہی دا مر او دا وجل نعمان رالا ملا چرگت پنو اجنی دا موحید استاج دے قرقرے والی شبلے جگہ کڑے دا او دا دائی لتوحید دے نو دا ملا چرگت مر دا ناجائز دے ابن کثیر جل 361 اگر پی رکھ کئی
چه گورا دا کزا دا دیکھوم دا نورا دا سپو دا سطور عبادت کئی بیا دی چل اختمایات کی گورا پا دا صورت نمل کی چه کلا بلقیس رد خپل وزیران لسلامی لرالا نو بیا سلیمان علی سلام ورتا دا توحید مسئلہ اکڑا او دا دی دا عبادت نیمان اکڑا دی چل اخایات وصد دہا ما کانتا بغمین دون اللہ انہا کانت من قوم کافرین من اکڑا دی لرا اللہ یومانا من اکڑا دی لرا سلیمان علی سلام داغن چه دی عبادت کا سوا دا اللہ نا چه دا نرو دست پگمی و دستور عبادتو دا چه واکانتو من قوم کافرین دا قوم انکار کون کنا کفر کو تارنگی پا سر نجم اشتما پارا روالا وی پای که نه سلیخ آیات تی شعرب که دسی خلقمو چه شعرانم یا استوره او دا عبادت بکو نو اللہ رب العزت تا دے رد کئی چه گورا دا استوره چه کم دے دا دے رد یا اللہ دے نو تاسو دا دے عبادت مکوی سورة النجم آیات نه سلوی وَأَنَّهُ هُوَ أَغْنَى وَأَقْنَى وَأَنَّهُ هُوَ رَبُّ شَعْرَى اللہ چه دے رب دے شعرہ استوری دے شعرا دا یو قوم دا عربونو دا دی عبادت بکن او دا یو ستوره و قوط به شعرا ستوره وی وی گورا دا دی رب اللہ دی نتاس ولی دا دی عبادت کرن حافظ ابن کثیر رحمه اللہ دا ابن عباس مجاہد و قطادہ و ابن زید پا حوالہ لکی چه و حاز النجم الوقات اللذی یقال له مرزم الجوزان دا غا دیر زلی دین کی ستوری توی آمیر زمر جازائی بل نمو آیا دلی دا عرب و بیاب و دونہا دے عبادت کاؤ علامہ ابن الجزیر رحمہ اللہ پخپل تفسیر التسہیل فی علوم تنزیل کی لکلی دی ویم جل صفحہ اتا وی نحا وی کی چو خص صحابی ذکر دون سائر النجوم فی ان بعض العرب کان یعبدوها دا شعراستو ریزی کرے زکاو کن چو باز عرب با دا دے عبادت کونو نو دا دے ردو شن چو ستور عبادت ونکے دستور نبا پالون نراو باسی دستور کے بعد سعادت و دن حسد عقیدہ نساتی چو القرآن رحمہ اللہ سیم تو دا عرفان کی نکلی دی تو دا دیرو بین نجوم ورست تدری تدبر بالنجوم ولست تدري ورب النجم يفعل ما يريد تو بستور تدبیر نہ گورے او پوئے گے نہ دے دستوری چی کم رب دے نو فعلم کی آغا تصرف کئی ستور تصرف نہ کئی رب دستور تصرف کئی تدبر بالنجوم ولست تدري ورب النجم يفعل ما يريد تو بستور تدبیر نہ فعل نہ گورے او پہیس میں پوئے گے او دا نجم دستوری راب چلے یا فعلو ما یریدو کئی آغا چیرہ دیوشی درین قسم مشرکین دی الملائکہ دی دا قسم شرک و صاحبینو کیمو دا بلد علا دا صاحبینو دا او دا حضرت ابراہیم علیہ السلام پا قوم او مشرکین دا عربو کی موجودو او فہغا فلاسفو کی ہم موجودو چاہید ملائک علیہ السلام مبارک دا عقیدہ ساتھی چہ دا ملائک تدبیر کون کی فعالم کی دی دا ملائک انہا حاجتنا چہ ملائک غیبدان دی ملائک متصریف دی دا ملائک کو فلاس کی خیر و شر دے او ملائک فعالم کی تدبیرو نہ کئی ندے تغیلشی مشرکین بی الملائکان دا صدی ابراہیم علیہ السلام پدر